جبکہ جیڑھے سرائیکی دھرتی دے ہیروز ہن، جیڑھے سرائیکی دھرتی دے جان نثار ہن، جیڑھے سرائیکی دھرتی دے وفادار غیرت مند پتر ہن، تاں ہر دور دے وچ انہاں کوں چھپایا ڳیا۔ تاں یقیناً سرائی فیملی دی جیڑھی قربانی ہے، خدمات ہے، اے خراج تحسین دے قابل ہے۔ اور اساں اگر ڳالھ کرینے ہیں نواب مظفر خان سدوزئی دی، تاں انہاں کوں چھپایا ویندا ہے، جیڑھے کہ ساݙے ہیروز ہن۔ اگر اساں احمد خان کھرل صاحب دی ڳالھ کرینے تاں انہاں کوں چھپایا ویندا ہے۔ اور ایسے لاتعداد ہیروز موجود ہن جیڑھے کہ غیرت مند، وفادار ایں دھرتی دے او غیرت مند لوگ ہن کہ جنہاں نے اپݨی جان دا نذرانہ ݙتا، جنہاں نے اپݨے مال دا نذرانہ ݙتا، جنہاں نے مطلب اپݨا تن من دھن ایں دھرتی توں قربان کر ݙتا ہے۔ اور او مطلب ایں دھرتی دے نال جیڑھی اپݨی جڑت ہائی، جیڑھا ایں دھرتی دے نال ہک رشتہ ہائی، جیڑھا اے ناتا ہائی، کیونکہ اے جیڑھی دھرتی ہے، ایکوں اوصیاء کرام دی دھرتی وی آکھا ویندا ہے، ایکوں اولیاء کرام دی دھرتی وی آکھا ویندا ہے، اور ایکوں محبتاں والی دھرتی ہیں واسطے آکھا ویندا ہے کہ اگر تساں پورے برصغیر دی سیر کرو تاں برصغیر دے وچ جیڑھا ہک ٹکڑا سرائیکی وسیب دا ہے، سرائیکی وسیب دے اتے صوفی ازم دا جیڑھا پرچار رہی ہے، صوفی ازم دی جیڑھی مودت رہی ہے، جیڑھی محبت رہی ہے، او ہک ازلاں کنوں ایں مٹی دے نال جڑی ہوئی ہے۔ تاں ناظرین، اتھاں ہک چھوٹی جی بریک گھنسوں، بریک توں بعد ول واپس آسوں۔ حالی سٹوری جیڑھی ہے، او اڳی تے چالو تھیسی۔ تہاکوں انشاءاللہ تعالیٰ تساں اساں نال جڑے رہسو۔ تاں آنے ہیں ہک بریک توں بعد۔ جی ناظرین، welcome back. اساں ول واپس آ ڳئے ہیں بریک توں بعد، کیونکہ بریک گھنݨی وی ضروری ہوندی ہے۔ اور ناظرین، ڳالھ تھیندی پئی ہئی اے دھرتی دی جڑت دی، نصاب دی ڳالھ تھیندی پئی ہئی، اور ڳالھ خاص طور تے تھیندی پئی ہئی اے دھرتی دے ہیروز دی۔ تاں یقیناً ہسٹری موجود ہے، کیونکہ جتنا وی ہسٹری کوں چھپایا ونڄے، حق اور سچ کݙاہݨ وی چھپدا نہیں۔ تاں میں اگر ڳالھ کراں اے دھرتی دے انہاں غیرت مند پتراں دی کہ جنہاں نے اپݨی جان و مال دا نذرانہ ݙتا اور اے دھرتی، اے جنت جیسی دھرتی کوں مطلب اپݨے ناویں لایا، تاں ول ڳالھ آندی ہے سرائیکی زبان۔ سرائیکی زبان کوں وجود کتھوں ملا؟ سرائیکی زبان کیونکہ ہک قدیمی زبان ہے، لیکن اے تقسیم تھی چکی ہے کجھ مطلب لوگاں دی سازش دی وجہ کر کے، جیڑھے کہ نن چاہندے پئے کہ اے دھرتی دی جیڑھی جڑت ہے او مکمل تھیوے۔ لیکن اللہ رب العزت دی کرم نوازی اے تھئی کہ اڄ ایں ٹائم سرائیکی زبان دنیا دے وچ ڄاݨی اور پہچاݨی ویندی ہے، اور سرائیکی ٻولݨ والا شخص دنیا دے کہیں وی خطے دے وچ تے او فخر محسوس کریندا ہے اپݨی پہچاݨ ایں حوالے دے نال کرواوݨا کہ میں ہک سرائیکی ہاں۔ تاں ڳالھ کرینے ہیں میاں صاحب دے نال کہ آیا کیا اگر زبان دی ڳالھ کیتی ویندی ہے یا نصاب دے جیڑھا ساݙے نال دھوکا تھیندا ہے، اے کیوں تھیندا ہے؟ جی میاں صاحب۔ جی، میں ودھ تھورائت ہاں جھوک ٹی وی چینل دا تے سائیں جناب دی تشریف آوری دا۔ تے ایں دی وساطت نال میں پورے وسیب کوں اے ݙسݨا چاہنداں اور اے حقیقت ہے اور ایکوں منیا وی ڳئے، ایندے ثبوت وی ساݙے کن موجود ہن کہ جݙاں ملتان دے وچ کٹھ تھیندے نواب آف بہاولپور دی صدارت وچ، اور اوندے جیڑھے نا سٹیج سیکرٹری جیڑھے ہن، او اوں ویلے بریگیڈیئر نذیر حسین ہن، اور اوندے وچ ٻہوں سارے ساݙی دھرتی دے جیڑھے نا مہاندرے جیڑھے نا دانشور جیڑھے ہن سرائیکی دے، اور جیڑھے اڳواݨ ہن، او اتھاں شامل ہن۔ اے سمرا جیڑھا، اے میں تہاکوں واضح کریندا ونڄاں، سمرا سکول دے وچ جیڑھا کٹھ تھئے، او اوندا سیکنڈ ہے۔ جیڑھا فرسٹ کٹھ تھئے، میں اوندی ڳالھ کریندا پیاں، جیندے وچ آکھیا ڳیا کہ ایں سوہݨی اور من موہݨی ایں زبان دا ناں جیڑھلے اساں بہاولپور والے پاسے ویندے ہیں، ایکوں کتاباں اچ، ایکوں ٻولی اچ ریاستی لکھیا ویندے۔ جیڑھلے اساں ڈیرہ اسماعیل خان اور ڈیرہ غازی خان ویندے ہیں، تاں کتاباں اچ ایندا ناں، پراݨی کتاباں اچ ڈیرہ جاتی لکھیا ویندے۔ جیڑھلے اساں مرکز ایندے اچ ملتان اچ آندے ہیں، ایکوں ملتانی لکھیا ویندے۔ جیڑھلے اساں ایں پاسے آندے ہیں، ایکوں تھلوچی لکھیا ویندے۔ کیا ایکوں ہک زبان دا ہک لفظ نہیں ݙتا ونڄ سڳدا؟ تاں اوں ویلے سارے بزرگ فقیر میاں الہی بخش سرائی جیڑھے تھل دھرتی دی نمائندگی کریندے ہوئے اتھاں موجود ہن، انہاں نے اٹھ کے آکھیا کہ تساں جھڳڑا نہ پاؤ، ایں زبان کوں ایویں چھوٹے چھوٹے ڈائلیکٹ اچ، انہاں اچ تقسیم نہ کرو۔ میں تہاکوں تاریخی ثبوت ݙینداں، اے سݨ گھنو فقیر دی ڳالھ، اگر تہاݙے من کوں اے لڳے تاں ایکوں منظور کر گھنو قرارداد کوں۔ انہاں نے اوں ویلے ہک فارسی دی انہاں کن قدیم کتاب ہئی، علی شیر قانع دی، اوندا ناں ہئی اپݨا تاریخ ہئی معاصر الامراء، اوندا حوالہ انہاں ݙتا، کھول کے ݙکھایا انہیں، ایندے وچ لکھیا پئے وادی سندھ دے ݙو پورشن ہن، اے جیڑھا دڳ ہے، اچا اے دڳ ہے، ایکوں سریا آکھیا ویندے، ایکوں اردو والے بالائی سندھ آہدے ہن، جیڑھا نچلا حصہ ہے، ایکوں لاڑ آکھیا ویندے، ایکوں زیریں سندھ آہدن۔ تے ایں اتلے جیڑھا دڳ ہے، پاݨی دریا ایں وہندے پئن، اے جیڑھا نا ڈیرہ اسماعیل خان دے کنوں شروع تھیندے اور رحیم یار خان دی پٹی تک، ایں علاقے کوں سرا آکھیا ڳئے، سرا اچلے علاقے کوں۔ ایندی جیڑھی اے مٹھڑی زبان ہے، اے سرے کی زبان ہے، سرے کی زبان۔ اے ایندے وچ لکھیا پئے۔ باقی جیڑھا نا او سندھ ہے، او لاڑ آکھیا ویندے، لاڑکانہ اتوں ہے، ول لاڑی آکھیا ویندے، وت او سندھ دی وجہ کوں سندھی آکھیا ویندے۔ تے ایکوں تساں انہاں چھوٹے چھوٹے انہاں اچ لہجیاں اچ تقسیم نہ کرو، انہاں کوں ہکو سرے دی زبان آکھیا ونڄے۔ ایکوں تاریخی میں ثبوت ݙیندا پیاں۔ انہاں ساریاں نے تسلیم کیتا، ساریاں نے قرارداد منظور کیتی، اور پہلی قرارداد او ساݙے فقیر میاں الہی بخش تھل دی دھرتی دے بزرگ نے منظور کرائی، اور انہاں کوں کریڈٹ ملدے، اور انہاں دے خطوط اپݨے قلمی وی موجود ہن، اور انہاں نے آ کے بلکہ سن 60 اچ انہاں نے سرائیکی کی وجہ تسمیہ خود لکھائی۔ اے ݙکھیسن ساݙے برادر نال، انہاں دے کول اے موجود ہے۔ تے اوندے بعد اوکوں قرارداد منظور کیتی ڳئی۔ اوندے بعد ݙوجھا سیکنڈ جیڑھا نا سمرا ہسپتال دے وچ، سمرا سکول دے وچ کٹھ تھیندے، اوندی توثیق کیتی ویندی ہے اوں قرارداد دی۔ ہݨ او قرارداد کیونکہ ساݙے ہک تھل دھرتی دے بزرگ نے پیش کیتی، منظور تھئی ہئی، کیونکہ اتھاں جیڑھے دانشور ٻیٹھن، او چاہندن کہ اے کریڈٹ ملتان اچ، کیونکہ اجلاس ہے ملتان دے کہیں بندے کوں ݙتا ونڄے۔ اوں ویلے مہر عبدالحق سمرا او ملتان دے وچ ہن، لیکن انہاں دا تعلق لیہ دھرتی توں ہا۔ او انہاں نے سمرا سکول دا حوالہ ݙے کے کریڈٹ انہاں کوں ݙیوݨا چاہا۔ اساکوں وت وی ساݙے تسلیم خم ہے، کیونکہ انہاں دا تعلق وی ساݙے لیے تھل دھرتی توں ہے۔ لیکن انہاں نے خود اپݨے نزاعی بیان اچ مہر اختر وہاب صاحب کوں بیان کیتے کہ اے قرارداد فقیر میاں الہی بخش منظور کرائی ہے۔ تاں لہذا سرائیکی کوں، ایں زبان کوں سرائیکی دا مٹھڑا ناں ݙیوݨ اچ فقیر میاں الہی بخش دا اہم کردار ہے۔ میاں صاحب بڑی اچھی ڳالھ کریندے پئے وے کہ اچھا، میں ڳالھ کریندا پیا میں نصاب دے جیڑھا ساݙے نال دھوکا کیتا ڳیا، جیڑھا تاریخ دے وچ دھوکا کیتا ڳیا، ایندی کیا ریزن ہے کہ جیڑھے ساݙے ہیروز ہن، جیڑھے ساݙے دھرتی دے غیرت مند لوگ ہن کہ جیڑھے مطلب دھرتی واس ہن، انہاں کوں سائیڈ تے رکھ کے، بلکہ ڈاکو اور لٹیرے جنہاں نے ایں دھرتی کوں ہر دور دے وچ لٹا ہے اور لٹݨ دی کوشش کیتی ہے، اور قبضہ گیر گروپ جیڑھے ایں دھرتی تے آ کے قابض تھئے، انہاں کوں ہیروز بݨا ݙتا ڳیا ہے۔ جیڑھے ایں دھرتی دے نال جڑے ہوئے لوگ ہن، انہاں کوں چھپایا ڳیا ہے۔ ایندی کیا وجہ ہے؟ جی، نسیم لیہ دا ہک شعر میں پڑھساں کہ تاریخ رو صرف محبت کے نام پر، تاریخ رو صرف محبت کے نام پر، مزدور کو پہاڑ سے ٹکرا دیا گیا۔ تاں تاریخ دے وچ ستم ظریفی ہے، جیڑھے ہیروز ہن، جنہاں نے ایں دھرتی واسطے قربانیاں ݙتن، جنہاں نے غیر، جیڑھے حملہ آور ہن، ایں دھرتی کوں لٹݨ والے، ایں دھرتی دی عزت کوں لٹݨ والے، ایں دھرتی دے ثقافت کوں ونڄاوݨ والے، انہاں لوگاں کوں روکے، انہاں کوں انہاں نے پس پشت سٹ ݙتے۔ اور جیڑھے ٻاہروں دے حملہ آور تھئن، او وی حملہ آور ہن، انہاں کوں تاریخ دے وچ ہیروز قرار ݙتا ڳئے۔ اڄ جیڑھا سرکاری سکول یا سرکاری نصاب وچ پڑھایا ویندے، او انہاں ہیروز کوں پڑھایا ویندے جنہاں دا ایں دھرتی نال کوئی جڑت کوئنی، جنہاں ایں دھرتی واسطے کوئی قربانی نہیں ݙتی، جیڑھے ٻاہروں حملہ آور تھئن اور لٹیندے پٹیندے ایں علاقے کوں لڳے ڳئن۔ تاں میں ایندا سارا ہک ایہو سولوشن پیش کریساں کہ جب تک پرائمری لیول کوں گھن کے نصاب ایں سرائیکی زبان، ایں ماں ٻولی زبان اچ نہ ݙتا ویسی، او تک ساݙی تاریخ سدھی نہیں تھی سڳدی۔ جی ناظرین، ڳالھ کریسوں آثار قدیمہ والے پاسے وی آسوں، لیکن میاں صاحب آخری سوال آپ نال کریساں، بڑا اہم سوال ہے جیڑھا میکوں ذاتی طور تے وی بڑی ساری دنیا نے کیتا ہے، بڑے سارے لوگاں نے کیتا ہے۔ اگر اساں سرائیکی کلچر دی ڳالھ کرینے ہیں تاں ساݙا پٹکا، چولا، منجھلا، اے اچھا، ول اوندے وچ مطلب ٻئے وی کافی ساریاں چیزاں، جیویں کہ اساں ڈیرے نما آہدے ہیں، جیویں اساں جھوکاں آہدے ہیں، مطلب ایویں ساݙا جیڑھی ثقافت ہے، او وی جدید دور دے وچ کافی چینج تھی ڳئی ہے۔ جیویں کہ اساں ہݨ ݙیہدے پئے ہیں کہ ساݙے کہیں دے سر تے وی